هڪ ڇوڪرو پنهنجي ٻني ۾ ڪم ڪار ڪندو پيو ۽ ڇوڪرو تمام حسين ۽ خوبصورت هو. ٻني ۾ ڪم ڪار ڪندو پيو ته ان کي اچانڪ اڃ لڳي ۽ چوڻ لڳو ته وڃي ڪٿان پاڻي پي اچان. ته پاڻي پيئڻ جي لاء آيو هڪڙي تلاء تي ته تلاء تي ڏسي ته اتي ٻه هڪ حسين پريون جيڪو آهي سو تلاء ۾ وهنجن پيون ۽ ان ۾ هڪڙي پري هئي تمام حسين ۽ خوبصورت هئي ۽ ڇوڪرو ان کي ڏسڻ لڳو ته چوڻ لڳو هي پري تمام حسين ۽ خوبصورت آهي ڪيڏي نه ڀلي آهي ڪاش جي هيء مون کي ملي ها ته آئون هن سان شادي ڪريان ته اتي اهي ٻئي پريون وهنجنديون پيون تلاء ۾ ۽ چوڻ لڳيون ته هي ڌرتي جا نظارا ڪيڏا نه حسين ۽ تمام خوبصورت ۽ ڀلا آهن ته اتي پريون هڪٻئي کي چوڻ لڳيون ته هاڻي هلون تمام جام دير ٿي وئي آهي ۽ هلون واپسي پنهنجي ملڪ پاڻ جام وينتيون سين، جام گهميو ڦريو سين ڌرتي تي هاڻي هلون دير ٿي. ته اهو نظارو اهو ڇوڪرو به ڏسندو پيو ۽ ڇوڪري کي اها پري حسين پري تمام جام وڻي وئي ته اهي پريون ٻئي اتان روانيون ٿي ويون ۽ ان حسين پري جيڪا هئي سو ان جو هڪڙو ڪنگڻ اتي رهجي ويو تلاء تي ته اهو ڇوڪري ڏسي ورتو ۽ چوڻ لڳو ته پريون ويون هليون ۽ انهن جو هي هڪڙو ڪنگڻ رهجي ويو ۽ ان ڪنگڻ کي کڻي ۽ اتي ويهي رهيو ۽ سوچڻ لڳو ته هي حسين پري مون کي ملي وڃي ته منهنجي هن سان شادي ٿي وڃي. ان جي خيالن ۾ هو ۽ ڪنگڻ کي رکيو ويٺو هو پاڻ سان گڏ ان کي ڏسندو پيو هو انهي تلاء تي ويٺو هجي ته پريون ٻئي جڏهن پنهنجي ملڪ ۾ پڄڻ واريون هيون ته اها حسين پري چوڻ لڳي ته منهنجو ڪنگڻ تڙي ان تلاء تي وسري ويو هليو ٻي پري کي چوڻ لڳي. ۽ اها حسين پري ان ٻي پري کي چوڻ لڳي ته تون وڃ، آئون وڃان ٿي تلاء تي واپسي ڪنگڻ کڻي اچان، اهو ڪنگڻ منهنجي لاء قيمتي آهي. ته اها پري ٻي چوڻ لڳي ته ڀلي تون وڃ تنهنجو ڪنگڻ کڻي آ. جڏهن اها حسين پري آئي انهي واپسي ساڳئي تلاء تي ته ڏسي ته اهو ڪنگڻ اهو ڇوڪرو کڻيو ويٺو هو ۽ ڇوڪرو به تمام حسين ۽ خوبصورت هجي ته پري کي به اهو ڇوڪرو وڻي ويو. ۽ اها پري آئي ان ڇوڪري وٽ ۽ چوڻ لڳي ته اهو ڪنگڻ منهنجو آهي مون کي واپسي ڏي. ته اهو ڇوڪرو چوڻ لڳو ته ڀلي هي ڪنگڻ تون کڻي وڃ. ته ان ڇوڪري اهو ڪنگڻ ان پري کي واپسي ڏنو ۽ پري چوڻ لڳي ته تون تمام سٺو ۽ نيڪ دل آهين نه ته ماڻهو هن ڌرتي تي اهڙا آهن جيڪي پرين سان ظلم ڪن ٿا ۽ تون هڪ تمام رحم دل آهين. پري کي به ان ڇوڪري سان محبت ٿي وئي ۽ ڇوڪري جي به ان پري سان محبت هئي. پري اهو ڪنگڻ کڻي ۽ واپسي پنهنجي ملڪ هلي وئي ته ڇوڪرو آيو واپسي پنهنجي گهر. ان جي گهر ۾ صرف هڪڙي ماء هجي پوڙهي ان جي ۽ هڪڙو پاڻ هجي. اهو ئي ٻني ٻارو جو ڪم ڪندو هو ۽ ڪمائيندو هو ۽ انهي منجهان ئي کائيندا هئا. هاڻ ڇوڪرو اهو ان پري جي خيالن ۾ هجي. پري سان هن جي محبت ٿي وئي هجي ۽ هتي پري جي به ان سان محبت ٿي وئي ۽ پري به ان ڇوڪري جي خيالن ۾ هجي. ڇوڪرو ٻئي ڏينهن ويو انهي ساڳئي تلاء تي وڃي ويهي رهيو ۽ چوڻ لڳو ته پريون هن تلاء تي اچن ٿيون اها پري وري ايندي هن تلاء تي. ته اتي هوء پري به سوچڻ لڳي ته هاڻي مون کي هتي سک چين نٿو اچي، آئون وڃان ٿي تلاء تي. ته پري اها حسين آئي انهي تلاء تي ته ڏسي ته اهو ڇوڪرو اڳي ئي اتي ويٺو هجي. ته پري آئي ان ڇوڪري وٽ ۽ ان سان ڳالهيون ۽ ڪچهري ڪرڻ لڳي ته ائين آهستي آهستي روز به روز پري ايندي هئي ڇوڪرو به روز ايندو هئو ائين ٿي ۽ هنن جي محبت ٿي وئي هلي پاڻ ۾. ته هڪ ڏينهن پري پنهنجي ملڪ منجهان آئي پئي ان ڇوڪري سان ملڻ جي لاء انهي تلاء تي ته اتي هڪڙي شيطان پري هئي تمام خطرناڪ هئي. ان ڏٺو ته هي حسين پري روزاني ڪيڏانهن ٿي وڃي، آئون هن جو پيڇو ڪريان هي وڃي ڪيڏانهن ٿي. ته اها شيطان پري به ان پري جي پويان لڳي ۽ اها حسين پري آئي انهي ڇوڪري وٽ ۽ هو پاڻ ۾ ڪچهري ڪرڻ لڳا. ته هتي اها شيطان پري جيڪو آهي سو ان به ڏٺو ته هي مسئلو اهو آهي ته هي پري هن ڇوڪري سان محبت ڪري ٿي ۽ ڇوڪرو تمام خوبصورت ۽ حسين هجي ته ان شيطان پري به چوڻ لڳي ته هي ڇوڪرو تمام حسين ۽ خوبصورت آهي، هن سان شادي آئون ڪندس. ڪيڏو نه ڀلو آهي. اها شيطان پري چوڻ لڳي ته پر مسئلو اهو آهي جو هن حسين پري کي وچ منجهان هٽائڻو پوندو. ته اتي اها حسين پري ڇوڪري کي چيو ته هاڻي ٽيم جام ٿي ويو آهي، آئون وڃان ٿي پنهنجي ملڪ. ته پري اتان ان ڇوڪري کان موڪلائي وئي هلي ته شيطان پري اتي ويٺل هئي ۽ اها چوڻ لڳي ته آئون هن ڇوڪري جو پيڇو ڪريان ته هن جا گهر ڪٿي آهن ۽ ڪٿي ٿو وڃي ۽ هن ڇوڪري سان مون کي شادي ڪرڻي آهي. ڇوڪرو پنهنجي ماء وٽ آيو ۽ اها شيطان پري ڏسي ورتو ته ان ڇوڪري جي هڪڙي ماء به آهي ٻيو گهر ۾ ڪير به ڪونهي ته پري اهو سڀ نظارو ڏسي ۽ وري واپسي هلي وئي. ۽ هڪ ڏينهن شيطان پري سوچڻ لڳي ته ڇو نه ان ڇوڪري جي ماء کي هتي آئون کڻي اچان قيد ڪري ڇڏيان مون وٽ ۽ جيئن چوندس ايئن هو ڇوڪرو ڪندو. مون سان شادي ڪندو. ته ان شيطان پري ڇا ڪيو جو رات جو وئي ان ڇوڪري جي ماء کي جهلي ۽ کڻي آئي پاڻ وٽ ۽ قيد ڪري ڇڏيو. ته جڏهن صبح ٿيو ڇوڪرو ڏسي ته ان جي ماء هجي نه ۽ پريشان ٿي ويو ۽ چوڻ لڳو ته منهنجي ماء الائي ڪيڏانهن وئي. هتي هتي ڳولڻ لڳو سڄي ڳوٺ ۾ پر هن جي ماء نه ملي. ۽ اتي اها حسين پري ايندي هئي ان تلاء تي ان ڇوڪري جو انتظار ڪندي هئي ته ڇوڪرو ڪڏهن ٿو اچي. پر ڇوڪرو ٻه ڏينهن ٽي ڏينهن ٿي ويا ان تلاء تي نه آيو. ڇوڪرو پنهنجي ماء کي ڳولڻ لڳو ان تلاء تي نه آيو ته اتي پري به پريشان ٿي وئي ته ڇوڪري کي ڇا ٿي ويو اڃا نه آيو. ته اها حسين پري چوڻ لڳي ته آئون وڃان ڏسان مسئلو ڇا آهي. ته اها حسين پري آئي سڌو ان ڇوڪري جي گهر ڏسي ته ڇوڪرو روئي پيو ته اها حسين پري چوڻ لڳي ته تون ڇلا روئين پيو ته اتي ڇوڪري سڄي حقيقت ڪري ٻڌائي ۽ چوڻ لڳو ته منهنجي ماء آهي ڪونه الائي ڪيڏانهن وئي آهي. ته اها پري چوڻ لڳي ته تون صبر ڪر آئون ڏسان ٿي ته تنهنجي ماء ڪٿي آهي. ته اها حسين پري پنهنجي جادوئي علم سان ڏسي ته هن ڇوڪري جي ماء هڪ شيطان پريء وٽ قيد هجي. ته اتي حسين پري ان ڇوڪري کي چوڻ لڳي ته تون اتي ويهه صبر ڪر آئون وڃان ٿي تنهنجي ماء کي وٺيو ٿي اچان. ته حسين پري وئي ان شيطان پري وٽ ۽ ان کي چوڻ لڳي ته تو هن پوڙهي کي ڇو قيد ڪيو آهي ته اتي شيطان پري چوڻ لڳي ته جنهن ڇوڪري سان تون محبت ڪرين ٿي ان سان محبت آئون ڪريان ٿي ۽ ان سان آئون شادي ڪندس تون منهنجي وچ ۾ رڪاوٽ آهين ۽ توکي وڃڻو پوندو جي نه وئين ته آئون هن ڇوڪري جي ماء کي ماري ڇڏيندس. ته هاڻي اها حسين پري مجبور ٿي وئي ۽ چوڻ لڳي ته ڀلا تون هن ڇوڪري جي ماء کي نه مار ۽ آئون اوهان جي وچ منجهان هلي ويندس ۽ هن ڇوڪري جي ماء منجهان هٿ ڪڍ. ته شيطان پري چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي. شيطان پري کان اها ان ڇوڪري جي ماء آزاد ڪري ۽ وٺي آئي حسين پري ان ڇوڪري وٽ ۽ اچي ڇوڪري کي ڏني ته. ۽ ڇوڪرو هتي خوش ٿيو ان حسين پري جا ٿورا مڃيا ۽ چوڻ لڳو ته آئون توسان شادي ڪريان ٿو تون مون سان شادي ڪر. هاڻي اها حسين پري مجبور هجي ان شيطان پري سان واعدو ڪري آئي وچن ڪري آئي ته اتي حسين پري ان ڇوڪري کي چوڻ لڳي ته آئون توسان شادي نٿي ڪري سگهان. آئون صرف تنهنجي دوست آهيان. ايترو چئي ۽ اها حسين پري وئي هلي ڇوڪري کي جواب ڏئي ڇڏيائين. ڇوڪرو اتي مايوس ٿي ويو. ڪافي ٽيم ٿي ويو ته اها حسين پري ان تلاء تي نه آئي. ڇوڪرو وڃي پر اها حسين پري تلاء تي اچي ئي نه. ۽ اتي پرين جي ملڪ ۾ ان حسين پري جو به حال اهو ساڳيون هجي ته اتي هڪڙي پري آئي ۽ ان حسين پري کي چوڻ لڳي ته توکي ڇا ٿيو آهي تون کلڻ واري، مسڪرائڻ واري ۽ پريشان لڳي پئين توسان مسئلو ڇا آهي؟ ته اتي حسين پري سڄي حقيقت ان پري کي ٻڌائي. اها پري چوڻ لڳي ته تون هل پاڻ هلون ٿا ان ڇوڪري وٽ تلاء تي ان کي سڄي حقيقت ٻڌايون ٿا ته حسين پري چوڻ لڳي ته نه آئون ڪونه ٿي هلان. هن پري زور زبردستي ڪري ان حسين پري کي ان تلاء تي وٺي آئي ۽ اهو ڇوڪرو به هڪڙي جڳهه تي ويٺل هو ته ان حسين پري سڄي حقيقت ان ڇوڪري کي ڪري ٻڌائي ۽ ٻي پري به ان سان گڏ هجي. ته اتي اهو ڇوڪرو ان حسين پري کي چوڻ لڳو ته جيڪر اها ڳالهه هئي ته تون مون سان پهرين ڪرين ها ته پاڻ ٻئي ان شيطان پري سان مقابلو ڪريون ها ان کي منهن ڏيون ها. ته اتي اها پري ٻي جيڪا انهن سان گڏ آئي اها چوڻ لڳي ان حسين پري کي ۽ ڇوڪري کي ته پاڻ هلون ٿا پنهنجي جيڪا راڻي پري آهي وڏي پاڻ هلون ٿا ان وٽ ۽ هن شيطان پري جو ڪو نه ڪو مسئلي جو حل ڪڍون ٿا پنهنجي رڪاوٽ ۽ هن کي پاڻ هتان ڪڍون ٿا. ته ٽئي ڄڻا آيا ان راڻي پري وٽ ۽ راڻي پري کي سڄي حقيقت ڪري ٻڌائي ۽ راڻي پري چوڻ لڳي ان حسين پري کي ته تون پري آهين هي هڪڙو انسان ڇوڪرو آهي تون ان سان شادي ڪيئن ٿي ڪري سگهين؟ ته اتي حسين پري ان راڻي پري کي چوڻ لڳي ته مون کي شيطان پري وچ منجهان هٽائي ڏي ۽ پوء مون کي اهڙو ڪجهه ٻڌاء جو آئون پري منجهان انسان ٿي وڃان ۽ هن ڇوڪري سان شادي ڪريان. ته راڻي پري چوڻ لڳي ان حسين پري کي ته تون وڃ فلاڻي جڳهه تي هڪ قيمتي هار آهي جيڪو جادوئي آهي اهو هار کڻي اچ ان جڳهه تي پيو آهي ۽ اهو هار تون پائجين پنهنجي ڳچي ۾ پوء جيڪو آهي سو ان شيطان پري سان مقابلو ڪندي تو ۾ جام طاقت اچي ويندي ۽ ان شيطان پري کي تون ماري ويندين. ان هار جي مدد سان پوء تون انسان جي روپ ۾ به اچي ويندين، پري جي روپ ۾ اچي ويندين ۽ ڇو ته ان هار ۾ تمام جام طاقت آهي. ته هاڻي اهو حسين پري، اهو ڇوڪرو ۽ ٻي پري ان سان گڏ آيا سڌو انهي جڳهه تي اچي اهو قيمتي هار ڳولڻ لڳا جنهن ۾ جادو هو، جادوئي طاقتون هيون ته اهو هار انهن کي ملي ويو. اهو هار کڻي ان حسين پريء پاتو ۽ آيا شيطان پريء وٽ ۽ شيطان پريء وٽ ان ڇوڪري جي ماء وري قيد هجي ته اتي شيطان پري حسين پريء کي چوڻ لڳي ته توکي مون منع ڪئي هئي پر پوء به تون ان ڇوڪري سان گڏ آهين، هاڻي هن پوڙهي کي آئون ماري ڇڏيندس. ته اتي حسين پريء وٽ اڳي ئي طاقتون هيون، جادوئي هار پاتل هو ۽ اها حسين پري شيطان پريء کي چوڻ لڳي ته هاڻي تنهنجو خير ناهي. ته اتي شيطان پري ان حسين پري تي وار ڪيو ته اهو وار ناڪام ٿي ويو حسين پري کي ڪجهه به نه ٿيو ته حسين پري جڏهن پنهنجي طاقتن سان جڏهن هن تي وار ڪيو ته اها شيطان پري کي لڳو ۽ شيطان پري مري وئي هلي ته اتي اها شيطان پري به ختم ٿي وئي ته اتي اها حسين پري ان ڇوڪري کي ۽ ان ڇوڪري جي ماء کي وٺي ان ڇوڪري جي گهر آئي. ۽ ان جادوئي هار جي مدد سان هو انسان جي روپ ۾ اچي وئي ۽ ان ڇوڪري سان شادي به ڪري ڇڏي ۽ هسي خوشي زندگي گذارڻ لڳا ته ۽ ڪڏهن پرين جي ملڪ ۾ ان پري حسين کي وڃڻو هوندو هو ته انهي هار جي مدد سان ته هو پري به ٿيو ويندي هئي ۽ پوء پري جي ملڪ ۾ ويندي هئي گهميو ايندي هئي ۽ وري واپسي ايندي هئي انسان جي روپ ۾ ٿيو ويندي هئي ۽ انهي ڇوڪري سان ان جي محبت هئي شادي به ڪئي ۽ سڪون سان خوشي سان زندگي گذارڻ لڳا. اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ۽ وڊيو کي لائيڪ ضرور ڪندا.